بسم الله والصلاة والسلام على رسول الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مرة أخرى في قناتكم مات فاسيل عبدو. اليوم إن شاء الله تعالى نشوفوا comment faire pour simplifier une expression littérale. تبسيط تعبير حرفي. أولا يجب التمييز بين التعبير العددي والتعبير الحرفي. إلا خدينا مثلا l'expression A. A majuscule هذا هو le nom de l'expression. A est égal à 5 plus 7 fois 2 moins 9 divisé par 3. هذا التعبير هذا كنلاحظوا على أنه يتكون من حدود. والحدود دائما كنمشيو من البداية إلى أن نصل إلى عملية إما زائد ولا ناقص ونوقفو. إذا نعدي الحد الأول زائد، نعدي عملية الضرب إذا أستمر حتى نلقى ناقص، هذا الحد الثاني، وأنطلق أيضا أنا كنقيس من لا أستمر إلى آخر. دونك هذا هو الحد الثالث. A, expression A, six termes sont formés par des nombres. دونك هذه كتسمى expression numérique لأن الحدود مكونة من أعداد. في حين أن l'expression B qui est égale à 6 fois 3 moins 2 fois x plus y sur 2. الحد الأول غادي ننطلق عملية الضرب بلا ما نوقفش حتى نوصل للناقص. هذا الحد الأول. الحد الثاني من ناقص انطلق عملية الضرب إلى زائد، هذا هو الحد الثاني. والحد الثالث هو y sur 2. كنلاحظ على أن الحدود ديال l'expression B هي مكونات من أعداد وحروف x y. إذن l'expression B مادام فيها حروف دونك هي expression littérale. Bien sûr, la lettre x ou bien y, elle représente un nombre quelconque. On a vu que l'expression B s'écrit sous la forme de 6 fois 3, un produit, moins 2 fois x, deuxième produit, plus y sur 2 qui est égal à y fois 1 sur 2. Donc, le troisième produit. Donc, on remarque que l'expression est formée par des termes, premier terme, deuxième terme, troisième terme, et chaque terme s'écrit sous forme d'un produit. تجدر الإشارة إلى أن العدد واحد هو عدد خفي في 3 مواطن أو 3 مواضع. الموضع الأول إذا كان واحد أحد عوامل في الضرب. مثلا إذا خديت 5 مضروبة في 1 هي تساوي 5. دونك 5 مساوية للكتابة 5 في 1. إذن بين قوسين بغينا نقولوا بلي هنا راه عندي العامل 1 ولكني ما كيبانش. دونك لو 1 ici est invisible، تيبانش في الضرب لأن هو عدد خفي. كنقولوش إليمون نوتر، ملي كنقولو إليمون نوتر عنصر محايد بمعنى أنه لا يفيد في الضرب. ملي كنضرب 5 في 1 ما تزادت، النتيجة بقات هي 5. إذا كنقول هنا عنصر محايد لأن كندوي على أنه عدد خفي ما كيتكتبش ما يبانش. هو اللي كنقصد ماشي إليمون نوتر، نو، ما كندويش على الحياد ديال العدد واحد في الضرب، لا، أنا كندوي على أنه ما كيتكتبش ما يبانش. الموضوع الثاني هو أنه إلا كان عندي واحد في المقام، مثلا 5 في البسط واحد في المقام، هذا الواحد اللي كان عندي في المقام يمكن لي ما نكتبوش ونكتب فقط 5. إذن هذا هو الموضع الثاني اللي ما كيبانش فيه العدد واحد. الموضع الثالث هو أنه إلا كان عندي إكسبوزون في بويسونس، يعني إلا كان أس في واحد القوة من القوى ما كنبينوش. مثلا إلا كتبت 5 أس 1 كتب 5. انتبهوا معايا هنايا
مادام هنا ما كاين والو ماشي معنى هذا انه كاين زيرو، نو. علاش؟ لان قرينا على انه ملي كيكون عندي قوة اساسها يخالف الصفر والأس يساوي صفر، النتيجة هي واحد. هنا لا، راه عندي 5، بمعنى أن هنا واحد ما كيبانش، واحد ما كيبانش. إذا هادو هما 3 ديال المواضيع. بالتالي إلا خدت واحد الإكسبريسيون وكتبت ليها 5 زائد 7 في 2 ناقص مثلا 9. هاد الكتابة هادي نسمى مثلا ك إيتيكال 5، ولكن يمكن لي نبين العامل واحد، زائد 7 في 2، الواحد تا هو راه كاين، ناقص 9 في 1. إذا لاحظوا على أنه التعبير يتكون من حدود، وهذه الحدود أقل عدد العوامل اللي كاين فيها هو 2. إذا هنايا 5 راه هي 5 في 1، عندي 2 ديال العوامل هنا. إذا كل حد يكتب على شكل جداء، أقل عدد العوامل ديالو 2، 2 ديال العوامل. إذا لتبسيط تعبير حرفي نبسط الجداءات اللي كاينه. ثانيا نبسط الحدود، نبسط الجداءات كتكون فيهم غير عملية الضرب، وهي اللي كتفصل ما بين هذوك العوامل، والحدود كتفصل بيناتهم زائد أو لا ناقص. إذا غنشوفوا 2 ديال الخطوات كيفاش نسامبليفيو الجداءات لي برودوي et comment simplifier les termes. الآن غنشوفوا كيفاش نبسطوا الجداء. Pour simplifier un produit عندنا واحد مجموعة من الخطوات. أول خطوة كاينة هنايا هي واحد إغفال علامة الضرب. لنفرض أن التعبير يساوي 3 في واش يمكن لي نحيد العلامة ديال الضرب؟ نعم. علاش؟ كيكون عندي جداء أحد عوامله حرف يمكن إغفال كتابة عملية الضرب، نكتب غير 3 Donc, si on a un produit, l'un de ces facteurs est une lettre, il faut omettre le signe de multiplication. C'est-à-dire coller le 3, le nombre 3, et la lettre A, tout simplement. A' est égal à 2 fois B fois C. On remarque qu'on a des nombres et des lettres. Donc, je peux supprimer le signe de multiplication. Et j'écris tout simplement 2BC. ما كنقراوش 2BC ولكن 2 fois B fois C. كاينه واحد لا غومارك ما داخلاش ما كتهمناش في الدرس في الموضوع ديالنا اليوم، ولكن ايضا ملي كيكون عندي لي بارونتيز، لي بارونتيز جو بو نقدر نغفل، جو بو سيبريمي لو سين دو ملتيبليكاسيون. مثلا عندي 3 ملتيبلي بار اونتر بارونتيز 2a moins 5، هاد الكتابة est égale à 3. Tout simplement, j'ouvre le parenthèse 2a moins 5. Pour simplifier une expression, il faut enlever les parenthèses. Donc, هذه غير إشارة لأنه ملي يكونوا لي بارونتيز جو بو سيبريمي لو سين دو ملتيبليكاسيون، ولكن ماشي داخلاش في الموضوع ديالنا حنا. ملي يكون عندنا جداء أحد عوامله حرف يجب حذف علامة الضرب. ثانيا باش نبسطوا الجداء pour simplifier un produit، لتبسيط الجداء يجب كتابة العدد قبل الحرف، لأن العدد خصو يسبق الحرف في الجداء. مثال C il est égal à B fois 2. Et si j'ai un produit, d'accord, ولكن
ما غاديش نكتب C est égal à B2. نو ملي غنحذف هاد العلامة ما نكتبش B2. لا، خاصني نكتب دائما العدد قبل الحرف. Donc, toujours, il faut mettre le nombre devant la lettre. علاش منين جاتنا هاد الإمكانية؟ car la multiplication est commutative. Ça veut dire, même si je change l'ordre des facteurs, le produit ne change pas. Troisièmement, ننجز الجداءات العددية. مثلا l'expression d qui est égale 3 fois 4 fois a ما غاديش نكتب على هذا الشكل 3 4 a et je vais simplifier car le produit, l'un de ces facteurs est une lettre. Non, là il y a deux facteurs numériques, deux nombres, j'ai deux nombres. Donc الكتابة خاطئة. Pour simplifier l'écriture ou bien l'expression d, je vais calculer le produit de 3 par 4, ça fait 12, fois a. دابا غادي يمكن لي نعيد العلامة ديال الضرب. D'accord? Donc, il ne faut jamais supprimer le signe de multiplication entre les nombres. Mais il faut calculer ce produit. Ça veut dire, on doit multiplier les nombres. Quatrièmement, خاصنا نرتبوا العوامل الحرفية. L'expression E est égale à B fois 5 fois A. واش يمكن لي نكتب كاين B 5 A؟ لا. شنو القاعدة قبيلة؟ لأن العدد يسبق الحرف. Donc, le nombre toujours doit être devant les lettres. Donc, j'écris ici 5. B, A. ولكن je peux écrire mieux. شنو هي الكتابة اللي تكون أفضل؟ Lorsque j'ordonne les alphabets ou bien les lettres en ordre alphabétique. J'écris 5 A, B. Donc, dans un produit, c'est mieux de classer les lettres en ordre alphabétique. Cinquièmement, استعمال القوى خاصة القاعدة A puissance n multiplié par A puissance m qui est égal à A puissance n plus m. Donc, si j'ai un produit de deux puissances de même base et des exposants différentes, donc je vais garder le même base et je vais additionner les exposants. القاعدة بالخصوص هذه كنستعملوها بزاف في تبسيط الجداءات. Puissance. Exemple. A est égal à 3 fois A au carré fois B fois 2 fois B fois A. Donc ici j'ai un produit. علاش؟ لأن les lettres ou les nombres كيفرق بيناتهم le signe de multiplication. Donc هذا c'est un produit. Simplifions le produit 3 fois A carré fois B fois 2 fois B fois A. Là, je nous gagne. Les nombres doivent être devant les lettres. Donc j'écris ici 3 fois 2. Je nous gagne. Il faut ordonner les lettres. Donc je vais écrire A carré fois A fois B fois B. Je vais calculer le produit du nombre. Je ne sais plus le signe, mais je vais calculer ce produit. واش غادي نديرو هنايا نطبق القاعدة ديال les puissances. Donc j'ai le produit de deux puissances de même base, je vais garder la base A et je vais additionner les exposants. Et si j'ai 2 هنا ما كاين والو ماشي 0 ولكن راه واحد. قلنا لأن 1 elle est invisible en exposant. Donc 2 plus 1 ça fait 3 fois B fois B. Ici j'ai 1, ici j'ai 1. Je vais garder la base B et je vais additionner les deux exposants. 1 plus 1, ça fait 2. Maintenant, je peux simplifier ou bien supprimer le signe de la multiplication. F est égal à 6 A cube B carré. Et comme ça, je vais simplifier mon produit. هذا فيما يخص تبسيط الجداء.
قول لي دابا الحدود كيفاش كنبسطوا الحدود. Comment faire pour réduire les termes d'une expression. L'expression g est égale à 3x plus 2x. كنلاحظ على أنه les termes اللي عندي هنايا au niveau des produits sont simplifiés. 3 fois x c'est 3x, 2 fois x c'est 2x. كنتفكينا من هذه ما كاينش مشكل. اش نبقى لي دابا جو في سامبليفيي لي تيرم. اذا من هنايا مشي حتى نلقى اول زائد ولا اول ناقص. انا راه عندي ضرب اذا غنفوتو انا لحقت الزائد اذا نوقف. اذا 3 اكس فورم لو بروميي تيرم وننطلق من هنايا حتى نلقى اول ناقص ولا اول زائد ما كاين حتى شي حاجه. اذا مشيت للاخر هنا عندي لو دوزيام تيرم هو 2 اكس سو فورم دان برودوي. داكوغ تابعوا معايا. Le premier terme forme une famille en X, le deuxième terme أيضا forme une famille en X. مثلا حنا في الدارجة هادشي كنديروه حتى في الحياة العادية ديالنا. أنا قلت لواحد التلميذ قلت ليه 3 دفاتر زائد 2 ديال الدفاتر غير يقول لي 5. اش دار هو؟ فقط اهتم بالأعداد 3 و2 واحتفظ بالنوع اللي غادي ندوي عليه. إذا 3 دفاتر زائد 2 ديال الدفاتر هي 5 دفاتر. Même chose ici. Lorsqu'on additionne 2 termes de même famille, je vais m'intéresser uniquement aux coefficients numériques. Donc غنكتب هنايا 3 plus 2 ça fait 5. وشنو هو النوع اللي كنجمع فيه؟ لو جونغ. حنا سبق لينا شفنا في البريمير على أن lorsqu'on additionne plusieurs termes de même valeur, maintenant 3 plus 3 plus 3 plus 3 هو اللي شنا. إذا اش كنجمع؟ كنجمع الحد 3. هاد الحد 3 تكرر في هاد المجموع شحال من مرة؟ دونك 4 fois. Est-ce que je peux simplifier cette écriture? Oui. Donc, j'ai une somme, je vais la transformer en un produit. J'écris le nombre de fois le terme 3. Donc, عدد مرات التكرار في الحد الذي يتكرر. داكوغ. دابا هنا لاحظوا معايا لأن واحد عدد خفي إذا بينتو تقول 1 في 3 1 في 3 1 في 3 1 في 3 وكأنه اشنو درت؟ جمعت هاد لي كويفيسيون 1 زائد 1 زائد 1 زائد 1 4 كتبتها هنايا وضرب في الحد 3 النوع اللي كيتكرر اللي هو 3. داكوغ. واخا دابا هنايا 3 اكس. شنو هي 3 اكس؟ هي اكس زائد اكس زائد اكس. هاد الحد كم تكرر من مرة؟ 3 مرات. وبالتالي هذه راه كتساوي 3 اكس. L'expression h est égale à 3a plus b moins 2a plus 2b. هنايا on sait que l'addition est commutative. شنو المعنى ديال l'addition est commutative؟ L'addition est commutative, mais maintenant, même si je change l'ordre des termes, le résultat ne change pas. ولكن يقدر يجي واحد من التلاميذ ويقول لي هنايا عندنا موان. داكوغ. غنقولوا ليه لا هنا هاد لو موان اللي كاين هنا ما كتعنيش ليا لا سوستراكسيون كوم اوبيراسيون. موان يعني لوبيراسيون. لا سوستراكسيون ني با كوميتاتيف. سوق علينا شنا في فيديوهات اخرين. هاد لو موان اللي كاين سي لو سين ديال لو تيرم 2a. لو سين. علاش؟ لأنه شنا على أن ملي كيكون عندي 5 موان 4 هنا شنو شنا في الفيديوهات السابقين على أنه إلا كتبت 5 بحالها بحال زائد 5. يمكن لي نكتب زائد
يمكن ليا ما نكتبهاش. يعني ملي كنكتب عدد بلا الإشارة زائد راه بوزيتيف، هو راه بوزيتيف. ولكن إلا كتبت موان 4 هنايا لا، موان 4 خاصها تبقى، ما نحيدهاش. إلا حيدناها واش موان 4 هي 4؟ نو، خاصها تبقى. ملي غادي نكتبو كندوي على 5 كوم اونتيي ناتورال، كندوي موان comme opération de soustraction ou 4 comme entier naturel. نمشي للأعداد العشرية النسبية، غادي نكتب 5 plus je vais transformer، غادي نقلب ناقص الزائد. Et ici je vais écrire l'opposé de 4, c'est moins 4. Quoi est égal? Est égal à 5. Les deux parenthèses sont précédées par un signe plus. Donc, je peux supprimer les parenthèses et le signe plus, voilà l'opération plus, sans changer les signes des nombres à l'intérieur des parenthèses. Donc, il y a moins 4. بمعنى la soustraction، هاد العملية la soustraction، العملية هادي دي عملية طرح، ما موجوداش عندنا في الأعداد العشرية النسبية، ما كايناش عملية طرح، ما كايناش. إذا ملي كنبغيو نطرحو الأعداد العشرية النسبية نضيفو المقابل ديال الأعداد. إذا شحال من عملية ولات عندي في الأعداد العشرية النسبية؟ وحدة اللي هي زائد. إذا حنا ملي كنكتبو الأعداد كنعرفو على أننا كنجمعو، دائما راه حنا خدامين بعملية الجمع، وبالتالي غنكتب 5 زائد راني كنجمع عملية جمع ناقص 4، هذا عدد عشري نسبي سالب. إلا بغيت نبدل المواقع غنكتب هنايا ناقص 4 وحولت العدد هذا بالإشارة ديالته لإشارة العدد، ونكتب هنا زائد 5. هاد زائد 5 راه ماشي لاديسيون، ولكن لو سين ديال هاد العدد هذا بدلت معاه لو سين ديالو. وزائد هي تبادلية، دونك l'addition est commutative. Je peux changer l'ordre des termes. J'écris ici 3A. إلا كانت عملية ناقص مخصنيش نبدل ليها البلاصة تبقى، ولكن هنا جو في شونجي البوزيسيون. علاش غنحول الموقع ديال هاد الناقص؟ علاش؟ لأنها إشارة ديال هاد الأعداد، ماشي عملية، دايرة إشارة ديال العدد 2 قدام، معرفناش اش كيمثل لي من عدد. بون زائد ب زائد 2 ب. Maintenant, je vais additionner deux termes de même famille, donc je vais garder le genre de la famille et je vais calculer la somme ou bien la différence du nombre 3 et 2. 3 moins 2, ça fait 1. Et 1, c'est un nombre invisible lorsqu'on a un produit. Donc j'écris tout simplement A plus B plus 2B. Je vais garder le genre B et je vais additionner les coefficients. 1 plus 2, ça fait 3. Et comme ça, j'ai simplifié mon expression H. Il faut faire attention, lorsqu'on écrit X plus X, الوليدات اللي كيكتبوها égale à X carré. كيكتب لك 3X plus 2X est égal à 5X carré. C'est faux. انتبهوا الله يرضي عليكم، هنا راه ما كنديروش الضرب، هنا راه عندي زائد. صافي قلنا على انه كنخدموا بقواعد القوى في الوقت اللي يكون عندي الضرب كنخدم بالقوى، ولكن ملي ما كيكونش عندي الضرب لا كنحتفظ بالنوع اللي كنجمع فيه وكنجمع العوامل اللي راه كتسبق هذاك النوع. داكوغ. اذا égal à 5x ou x plus x il est différent de x carré. هذا من جهة. G qui est égal à 3a plus 5a carré. D'accord. D'abord
j'ai deux termes. Le premier terme est 3a, le deuxième terme c'est 5a carré. Donc, le premier terme forme une famille en A, le deuxième terme forme une famille en A carré. Les deux familles ne sont pas les mêmes. واش A هي A كاري ملي كنكتب يساوي في الرياضيات بالدارجة النية واش بحال واش A بحال A كاري لا ماشي بحال. Donc j'ai deux familles différentes. Donc je ne peux pas additionner. تبقى الكتابة كما هي. السلام عليكم.